እቲ ካብ ሓጎስ ናብ ጓህን ጣዕሳን ዝተቐየረ መርዓይ ከመይ ነበረ? ንብሕማም ጄኖፎብያ ወይ ፍርሒ ፀወታዊ ርክብ እትሳቐ መርዓተይ እንታይ ገበርክዋ? ናይ ብርዒ ስመይ ዳዊት ክኸውን ሓረየ ኣለኹ። ወዲ 30 ዓመት ኣብ ጀርመን ነዊሕ ዓመታት ዝነበርኩ ኤርትራዊ መንእሰየ። ሎሚ ናብዚ ናይ እንታይ ትመኽርኒ መደብ ቀሪበ ዘለኹ። ኣብ ህይወተይ ካብ ዘጋጠሙኒ ዝኸበዱ ፈተናታት ክፀውየኩም እዩ። እወ ኣብዛ ብውረድ ደይብ ዝተመልአት ጉዕዞ ህይወትና ወዲ ሰብን ፈተናን መኻየዲ ምዃኖም ኣንዳዕዲዐ ፈልጥ እየ። ፈተና ዘይብሉ ህይወት ሰይጣን ዝነዓቆ እዩ ክበሃል እውን ብዙሕ ግዜ ሰሚዐ እየ። ብኣንጻሩ ኸዓ ኣብ ፈተና ይተእትወና እትብል ክፋል ጸሎትና ካብ ንእስነተይ ክድቅስን ክትስእን ንፈጣሪየይ እናተማሕፀንክዎ ዝዓበኹ ዓባይ ቃል እያ። ከም ሰበይ ክፍተንን ንኸቢድ ፈተናታት ብኸመይ ሓልፎም ክፍተንን ስለ ዘለኒ ግዲ ኮይኑ ግን ተፈተንኩ ደኣ። ኩላትና ክልተ ዓይነት ፈተነታት ኢና እንፈልጥ። እቲ ሓደ እቲ ተማሂርና ኣጽኒዕና ተዳሊና እንፍተኖ ናይ ኣስኳላ ፈተና ክኸውን እንከሎ፣ እቲ ካልኣይ ግን ፈተና ህይወት እዩ። እወ እቲ ተማሂርካ እትፍተኖ ዘይኮነስ ተፈቲንካ እትመሃረሉ ብዘይድሎ ዝገጥመካ ፈተና። ድሕሪ ነዊሕ ናይ ስደት ዓመታት እየ ከም መዛኖይ ንቡር ክፍትን ንሃገረይ ዘምራሕኩ። ንቡር ክፍትን ምባለይ ብርዱእ ምኽንያት እዩ። ወዲ ተባዕታይ ካብ 20 ክሳብ 30 ዓመት ኣብ ዘሎ ግዜ ናብ ሓዳር እንተኣትዩ ተመርዒዩ ይበሃል። ካብ 30 ክሳብ 40 ኣብ ዘሎ ዕድሚኡ መሲሉ ይበሃል። ድሕሪ 40 ዘሎ ክፋል ዕድሚኡ እንተኾይኑ ግን ንቡር ፈቲኑ ከም ዝበሃል ገለገለ ተዛረብቲ ክምስሉ ሰሚዐ ኣለኹ። ኣነ እውን ሳላ ስደት እንታይ ተሳኢኑ ወዲ 42 ዓመት ምስ ኮንኩ ክምርዖ ብምውሳነይሲ ምስቶም ንቡር ፈቲኑ ዝበሃሉ ክስራዕ ባዕለይ ወሲነ ኣለኹ። ብዝኾነ ናብታ ሓመዳ ቁሒመ ዝዓበኹላ ሕማቕን ጽቡቕን ዝፈለጥኩላ ትምህርትን ስነ ምግባርን ዝቐሰምኩላ እናነባዕኩ ብንእስነተይ ዝተፈለኽዎ ሃገረይ ሕጂ ዝበዝሕ ፀጉረይ ከም ጎማሚቶ ዝኣተወ ግራጣፍ ጠቕሊሉ በሪሑ ዝርካቡ ሰይቡ ሕቆይ ናብራኸይን ዘይቱ ወዲኡ ኮታስ ጠቕላላ ኩሉ ነገረይ ተቐይሩ እየ ናብታ ኣብ መበል 25 ዓመተይ ዝተፈለኽዋ ምጭውታ ሃገረይ ተመሊሰ። ደሓን ዝገደፍክዎም ወለደይ ኣሪጎም ንኣሽቱ ሕዋተይ ናብራ ግዲ ሰኒፍዎም ምዕባየይ መሲሎም ደቂ ገዛውተይ ገለኒ ስደት ገለነና ባህድኦም ፋሒሎም እቶም ህፃውንቲ ዝገደፍክዎም ከዓ ጎቢዞም ጸንሑኒ። ወላ እኳ ድሕሪ ነዊሕ ናይ ስደት ዓመታት ዓደይ ክርኢ ምብቅዐይ ሕጉስ እንተነበርኩ ብሰንኪ ትብዓድና ፀንሐኒ ጭር ዝብል ጽምዋ ግን መሊኤ ክሕጎስ ኣይከኣልኩን። ንዓይ እትኸውን መሪፀ ብምምርዓው ቀልጢፈ ናብቲ ዝመጽኣ ኩሉ ክምለስ ድማ ብኡ ንብኡ ወሰንኩ። ብመንገዲ ወለደይ ድማ ምስ ሓንቲ ብዕድመ ንእስቲ ጓል 25 ዓመት ጎርዞ ተራኸብኩ። ናይ በርዒ ስማ ወላ ልዋም ብምባል ንሓዞ። ልዋም ኣነ ንስደት ክወፅእ እንከለኹ ጌና ጓል 8 ዓመት ቆልዓ ዝነበረት ብ17 ናይ ስደት ዓመታተይ ዝዓብያ ንእስቲ ሓፍተያ ጌና ሕንቃቐ ወለዳ ዘይጸገበት ሳዋ በፂሓ ዝተመልሰት ፍሽኽታ ዘይፍለያ ጽብቕቲ ቆልዓ እያ። ብመንገዲ ስድራ ተላሊና ኣብ ሓፂር ግዜ ከም ማይን ፀባን ተዋሃድና። ወላ ቅድሚ ሕጂ ጽቡቕ ጌርና ኣይንፋለጥ። ፍቕሪ ብምልምማድ ዝመጽእ ምዃኑ ግን ከዓ ካብ ልባ ብዘይ ዝኾነ ጸቕጢ ስድራ ቤት ተቐቢላትን እንተኾይና ብግልፂ ሓተትክዋ። ካብዚ ዘላቶ ናይ ኣገልግሎት ህይወት ተመሪዑ ዘገላገላ መንእሰይ
أمو خاء ود عدا أمو دما كوّصا هاجر زمص غوبز أيكونن بوقعي بمنقد سدراين سدرؤن نقوم نجر دليني انت زي حتى النون بعلي محطتكو بمباليا بحاوس دالا مساي ممرعاو زخونو تقاومو خمزي بالله زحبرتني بملسا لبي ملئ الليكا أوشت حتصير جزي أخلا ما يتداليو بوقعن بهالن حبرة سبنان قال كيدان أسرنا اتانا عمتات عبدالهامد سموا التنبر زنبرت هوتي بحقي شعو من بار جمرت كويني يتسمعني زي كمتوم كاب سدت ناب سدت سدرؤم نبي غواندان إثيوبيان أمسيوم زمرعو مزانوي أبعد داين أبزع بخول قرعة ممرعوي كم عبد صدق وصركوا نفت أريد ما مسجنكو جناخ دحر مرعنا جينا نبهاجر سدتي كي تملسكو أوش تحتصير أوان حدا فتسي ما زي تصبخ وصقم بب قرب كجهاد اللي جمره لوام مسجداي صوتا وركب زت أساسر حسب وين تفتح بستلع للأوان قصات قياير تجنق ويد ما تشمك كم زنبرت استوعلكو نصوتا وركب فتسي ما قربتي نبرتن بزح مخنيتات بممصا كتترفني اتهكن ولا كم تابحصنا زلنا حدثت مرعت متن كم أنا كم سويت حاجة زهرفا زنبركو زي هرفتنن مساك تتصاوت بهزي بلان انت تحساسبني قدم مرعنا سلازي تلممدنا إزخون بمبال نفس يدعى عسكو اتخونتات جن يقصل نبرة فسيمو دما بهقبلني كألن ناقر ود تبعتاي أبرئسيز مسأن حساب كأ حاد إينيرو لوام مسدنقلنا أيسان حتنن ني حتصير أوان أفكار خمز نبران كمرعوا مخانو سلاز أمانا دما دنقلنا أخمز هابطون بقلت حبيراتنا أنا دما أبزلو مغزي أبناي لوام عدمة دنقل قوال كتركب صبيب عدل مخانو سلاز سمع بزحي كابد كون أملا خبوي حلفا بزي قدس كابزا حج اوان كسابزا علم بهيوت زلان زلخونجن ناتي قبرلي امنت خمديتاتا وحلخم عبيت حواتا لبام كم محازو تاخد كون بارخ اللي بمبالي كمرعوا وسينة حج مساي مدقاسن صوت عرات متصواتن كتحنقد مسرع خوجن وين يتقدم يفقارئا فقر اي وصالان ويدما نعي مسؤو وداديرا كتقبلني كبيدو والو بمبالي حسيبة حكي يحيش دنقل زي تمرعخو بمبالون تقليلة تتعسكو اخلا ما يفاسيسو درو تمرعيا سلازنا بركوغن نخلو وحيطة بسقطاق عزباء مريزة كامزي لا نلوام ممرعاوي موحات أبين ننكلوغن حدا مشات كم قدميك قربا مسفتنكو لوام بخبيد فرحته وحدت لبا بفتنة تهرم أكالاتا ينقدقطن بزي مقراص تستنفس النبرت انتاي كوين كلوام سلام انتاي كمز تخون اللغي بمبال عتيبة حتت كوا نساقن كم شاكان أراويت زقوبت أزلو أبكرنا عنايت عرات تسقعا تنقدقط نبرت نابتزلات تخرنع مستسقع كدما هيكلني داويد بجا خي تقربني لا بچنكت تمحصنتني إذا خنتات زي نعين زفقرا سبايا أزيو زحزنن زچنقني نيرو نمنتايا قداي صوتاو ركب كل عالم كله بجبتا فرحت تنقدقد ناس أخوينا كتحبرن نكون تحتت كوا اندعي زفول طيب اللين جنسب أي كفرحن معاتيو بجاخا تردأني سلس الأكو خيكونن لبي تفكرك أن بلت جبتا نبعتا سنيا لمنتني نبعتا دريزة بخياتا أبيدة سمعتي قاتي إدما تعقلي لدك أسكو باتزقت أماني كبيد كونتات كم حساب جن عدي وعالكن نصب حيثو كابدك أستنسي نتما ماخرتي زخونن أب حكم الناس سرحن عركي كدول اللون وسنكو
سلازي فتوان سلازي دنقصتنن قلتي فخفر داون ايدلخن اب كندقو نزس اقامزن مفتاح قريص اتبقسكو نعاركي كل زقات امن مسعل الكوة حدا شقرين مفتاح مبقس زخوناني اقداس امر هابني قلا دك انستيو بفوبيا تصوتاو ركب وي بجينوفوبيا 5 سقايا حبرني إذن عين الدك آنستيو ولا مستلبن زهابو زفقرؤو أفكاري أن يخون سبعين صوتا وركب كفتسما أزي 5 خبدنون حبرني سلازي كمز عينة حمام صيرات خيد كي تهلو كستبهللان نخلو نجر كاب سمعيت وطي بعقل تعقستن كفتحون مخرني مقنياتو فرحنا يصوتا وركب مزهلوا أبرئس حماما صغتن تبزيحيلا قديفات النون حات إلى خطف ويدما كساب نفس قتلت كتفتصم كتحسب كم تخلون حبرني نعرك يا مسكينة بزعبا زحمام فرح صوتا وركب زبهل مصنع تغبر جمركو أب جوجل الناتخو بزعبا زحمام زي ملكتاتون مفتحيتاتون كتصنعن نلوامي بطبق معزابن ونقصلكو بزعبا زحمام دما بزح فلتكو أبقل مصنعتاو ورقتاتون أستاد حموشم إيتاوي زخونا دك أنستيو علمنا بزحمام زي كم زساقيا فلتكو مغنياتات الزحمام زي بزح خون كم زخئلون تردأني لوامي أبناء سنتا زخونا عينة صوتاو متقعتي أقات إيموان تخوينو ويدما أبعدي بزعبات صوتاو ركب زرآيتو ويز سمعتو نجرات ألوتاو صلوا غيرولان تخوينو كتراتر جمركو أبقال بهلتات بزعبات صوتاو ركب زقبر تمرتي بحفرة فرحن ستسنية سلازخون أزون لوامي صلوا غير اللخون كم زخئل تردأني أبزعك أباو بهلنا قوال هيوان كساب على تمرعاء مسدنقلن آخد صنح بمبال بزعبات صوتاو ركب بزح ألوتاون زفرح انتمرتات إنا قسمتي التعبي من الباتون قلا أكالاوي ويسنا أمراوز أقام اللوا يخون بمبال حسكو بحبار كوينا دما ناب حكيم بلعتي ويقاينو كولوكيست خدنا حكيم بلعتي دحر مرمرة زخونا أكالاوز أقام كمزي بالله الرقاقة سألنا ما بقاس الزحمام سنا أمراوز أقام مخانوان ملؤ بملؤ برهلي بدحريقو نجازا مستملسنا نلوامي كله تزقبركوا مصنع تحبركوا جينوفوبيا ويرعدنا يصوتا وركب زبهال سنا أمراو حمام كمزلو نساون كوم عينة حمام حميمة خدكون كما تخيل قدامي مسرت حدار قلص الناس سلازخونه نزس أقامزي بعود نخنسقرو كم بعصر شوعة عمتات زعابيا سبقا يا زيكونس كم محازاء بقلت خد قربنن قدم حجي أب قداي صوتا وركب زقات أما أكالاوي يخون سنا أمراو تساقا من تهرليو حتى تكوا شعيخ نتخب دخاز باللعزان تأسفلت كوا لوامي حدا أفكار خمز نبران كم زمر عوان نزل ألم مساء خمز نبرن سلاز أمنان دنقلنا آخم زهابتو بقلت حبيرات نيا دنقلناي بعامز يتمنت إلى مبال سلاز سكفا إمبر اتحق انيا تاريخسي كالي إنيرو دحرني 10 تغفل تمرتا كابساوا نخولي زئتوانت بحيزا سلازي تملست أب منيستر مكلخال أب كبابة سنية تمدي بانيرا أبو مزتلاليتو حد مزن آدما فقر جمرت أب تحتيرنا فقر قعزؤوم نصوتا وركب دقاقيمي حتى كوانت نبرة نساقن فقدنيا نبرتن ناي واترو ملسا حنساب نصنحي زبل نيرو ازقو حيلان حلنا ألبون من اسيقن فتصيمو عقلق قبراي مرتن كاب علاتات حدا معالت دما أوصا هاقر زركب عبا حواي قنزب سديد اللي هاللمو نعناين ختمات سناي كداون تخجز ألك بمبال حيزو واخده
እትዝነበረው ኸባቢ ንኸተማ ዝእቱ ትራንስፖርቴሽን ስለዘይነበሮ ድማ ጉዕዞኦም ብእግሪ ነይሩ ሽዑይ ኸኣ እቲ ኽሳብ ሕጂ ካብ እምርኣ ዘይሃሰሰ ግፍዒ ዝወረዳ እወ በታ ኣሚና ኣፍቂራ ልባ ዝሃበቶ ጎበዝ ኣበ እዊኻ ረዳእ ዘይትረኽበሉ ጸምጸም በረኻ ተዓመጸት ነብሳን ምድሓን እኳ ንነዊሕ እንተተቓለሰቶ ባህርያዊ ጸብለልታ ወዲ ተባዕታይ ተጠቒሙ ኣብ ትሕቲ ሙሉእ ቁጽጽሩ እተዋ ብሓይልና ሃረመ ብዘይ ክብርን ጥንቃቐን ድማ ድንግልናኣ ሓንሳብን ሓዋርን መንዝዓ ኣብቲ ናይ ሞትን ህይወትን ቅልስ ሃለዋታ ስለ ዘጥፍአት ከዓ ድላዩ ገይሩ ብጭካኔ ኣብቲ ብዙሓት ኣራዊት ዘለውዎ በረኻ ደርቢዋ ተሰወረ ብኡ ገይሩ ንሱዳን ከም ዝሰገረውን ሰምዐት ኣብቲ ኸባቢ ምስጢሪቶም ዝንቀሳቐሱ ጓሶት ረኺቦም ስለ ዝረድእዋ ግን ካብ ድራር ኣራዊት ምዃን ምስክላ ደሓነት ብድሕሪኡ ተሓኪማ ኣካላዊ ቁስላ ሓዊ እዩ ስነኣእምራዊ ቁስላ ግን ፈጺሙ ካብ ርእሳ ክሕከኽ ኣይከኣለን እዚ ፍጻሜ እዚ ትማል ዝተፈጸመ ኮይኑ እዩ ዝስምዓ ወዲ ተባዕታይ ማለት ንልዋም ቋንቋ ሰብ ዝመልኽ ጨካን ኣራዊት እዩ ጸወታዊ ርክብ ከዓ ደቂ ኣዳም ንደቂ ሄዋን ዝቐጽዕሉን ዘሳቕይሉን መሳርሒ እዩ ዝመስላ ልዋመይ ምስኪን እንታይ ዘይገበረት ነዚ ዝስካሕክሕ ታሪኻ እናነብዐት እያ ጸውያትኒ ኣነ እውን ምስ ኣድኣ ነባዕኩ ግን ድማ ንኹሉ ከም ዝርድኣላን ቁስላ ብፍወሳ ፍቕሪ ከም ዘሕውዮን ቃልኣት የኣበድክዋ ብድሕሪኡ ናብ ስነ ኣእምራዊ ምኽሪ ዝህብ ሓኪም ወይ ካውንስለር ርከድና እቲ ስነ ኣእምራዊ ምኽሪ ዝህብ ሓኪም ፍሉይ ዓይነት ሕክምና ማለት ኮግኒቲቭ ቢሄቨርያል ተራፒ ዝበሃል ብምጥቃም ነቲ ልዋም ብዛዕባ ጸወታዊ ርክብ ዘለዋ ኣሉታዊ ሓሳባትን ስምዒታትን ንምቕያር ክሕግዛ ጀመረ በብቕርብ ድማ ንፍርሓ ክስዕሮ ኸኣለት ኣነ ኣብ ጐድና ብምዃን ብስምዒት ኣዝየ ደገፍክዋ ብዛዕባ ስምዒታታ ምዝራብ ክሕፍራ ከም ዘይብሉ ፍርሓ ከም ዝርድኦን ደጋጊሜ ነግራ ነይረ ንሓድሕድና ብግልፂ ክንዘራረብን ነቲ ዝሓለፈ ኩነታታ ክርድኣላን እውን ጀመርኩ እዚ ድማ ነቲ ኣብ መንጎና ዝነበረ ዝምድና ኣትሪርዎ ጥራይ ዘይኮነስ መሊሳ ፍቀረትኒ ዝያዳ ቀረበትኒ ምቁር ናይ ጸወታዊ ርክብ ምሸታት ክነሕልፍ እውን ጀመርና እወ ድሕሪ ነዊሕ ናይ ትዕግስትን ሕክምናን መስርሕ ልዋመይ ንፍርሓ ጠቕሊላ ሰዓረቶ እቲ ንጸወታዊ ርክብ ዝነበራ ድሌት ድማ በብቕሩብ ክምለስ ጀመረ እቲ ጸገም ኣዝዩ ኸቢድ እኳ እንተነበረ ብምትሕብባር ክልቴናን ብሕክምናዊ ደገፍን ክንሰግሮ ኸኣልና ትዕግስቲ መፍትሕ ኩሉ ስለ ዝኾነ እምበኣር ክቡራት ኣሕዋተይን ኣሓተይን ዛንታይ ብሕፅር ዝበለ እዚ ዝሰማዕኩም እዩ ነይሩ ናብዚ መደብ ክቐርብ ዝወሰንኩ ከምቲ ወትሩ ኣብዚ ገዛ ዝቐርቡ ሰባት ንእንታይ ትመኽሩን ይኮነን እንታይ ደኣ ብዙሓት በዚ በዓልቲ ቤተይ ትሳቐዮ ዝነበረት ሕማም ዝሳቐያ ኣሕዋትና ክህልዋ ስለ ዝኽእላ ደቂ ኣንስትዮ ኹና ደቂ ተባዕትዮ ኣሕዋተይ ካብ ናተይን ናይ መርዓተይን ታሪኽ ንኽትመሃሩ እዩ እወ ሓደራኹም ካባይ ተመሃሩ ኣንስትና ምቕራብ ከሊኤና ናይልኩም ብሓይልኩም እትጥቀሙ ብጸቕጢ ድላይኩም እትረኽቡ ትፈትሕወን ናብ ካልኦት እትኸዱ ወይ ድማ ጸወታዊ መጥቃዕትታት እተውርዱለን ንቕድም ከምዚ ናይ መርዓተይ ይኹን ካልእ ስነ ኣእምራዊ ጸገም ከይህልወን ኣረጋግጹ ክብለኩም እፈቱ ብግልጽ ተዘራረቡ ተረድኡለን ኣመርምርወን እውን ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ወላ እውን እዚ ዓይነት ሕማም ተሰኪመን እንከለዋ ፈጺመን ከም ዘይፈልጣ ኣብቲ ዝገበርክዎ መጽናዕቲ ረጋጊጸ እዚ ወደሓንኩም ሓዊኹም ዳዊት ካብ ሃገረ ጀርመን ሰላምታ ይረስዕናን ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ ፓራዳይዝ ሚድያ ኣዝዩ ኣብነታውን መሃርን ዝኾነ ዛንታ ዳዊት ሓውና እዚ ዝሰማዕኩም እዩ ነይሩ ነዚ ዛንታ እንተፈቲኹሞ ላይክን ሼርን ብምግባር ናብ ካልኦት ከተብጽሕዎ ኣብ ቦታ ኮመንት ሓሳብኩም ክትህቡን
እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ ክትገብሩ ነዘኻኽረኩም ብተመሳሳሊ መደብ ክሳብ እንራኸብ ኣብ ዘለኹሞ ሰላምን ቅሳነትን ጥዕናን ዕቤትን ንምነየልኩም ሰሰናዩ